پکیر چاتا باز زیبائیں جاہے۔ اور آ شتا۔ باز جاگہ دیما ڈوک بند ہے، اچھے ڈوک بند ہے، واسطے گپتگا۔ ہاں۔ او مئے کر قبرستان یا کوہنی کا۔ السلام علیکم، گلیں چاروکاں، ندارگ چی وڑیں؟ نی ما شمارا کستیں مئے دیوانا نشتے مند نامی شکاری ہے۔ نامے کہ ہستیں، نصیر ابراہیم۔ نصیر ابراہیم واجہ شیا شکار دریچکی سیزنا واجہ شیا 22 تیرا ہشت دان دریچ جتا۔ ٹیکو کی تیر بلے بیتگاں، پروشی نہ بیتگاں۔ جی۔ Keep watching. یا السلام علیکم گلیں چاروکاں، ما سربوتوں اے جاہا، اے جاہا گوشاں بندگاہ۔ ادا یک چاتے ء نی نصیر مارا گوشی کہ اے چات کئیگیں و کیا جتا۔ جی۔ اے چات تعریف بکن، چات کیا جتا؟ رضا محمد است۔ رضا محمد۔ رضا محمد حاصل خان۔ اصلا کجی میں جہمننداں، کجی مردم بیتگاں؟ اصلا ہمدا ایکن کو؟ ایکن کو، ہاں۔ اچھا، ایکن کو مردم، ہاں۔ اچھا۔ ہاں۔ ہاں، زاناں۔ میر ثناء اللہ کو میر عطا اللہ پیروک۔ جی ہو، جی ہو، زاناں جی۔ جی۔ میر عطا اللہ شاعری پیروک۔ جی۔ شمارا چہ سرپدی دات نصیر ابراہیم ء۔ نی ما انشاءاللہ دیمترا ریں ڈیم ء ہکنکا کوشش کنی کہ شمارا وش ء چہ وشتریں ندارگ پیش داریں۔ Keep watching. جی السلام علیکم، گلیں چاروکاں ندارگ چی وڑیں؟ یہ سنگت کستے منی بڈیں، یہ ما روچگیں، ما ور روچگیں، یہ سنگت روچگیں۔ کمو چڑھائی اتکا سائیکلاں ایر گپت۔ نی منا دل نبی، منگا کمو بڈے کنا سری یہ جانا۔ او، بچہ تو گیان نکس۔ بوش، بوش، بوش۔ یہ سنگت نی میں سرا کو تو ادا لائیں جی۔ Keep watching. او تو داسا جو دے بنا کرے، او تو داسا جو دے بنا کرے۔ او تو داسا جو دے بنا کرے، او تو داسا جو دے بنا کرے۔ تو دیر پارے او دم درے، دا وطن نا زیبل دیگرے، دا وطن نا زیبل دیگرے۔ کنا است نا حق دل برے، دا وطن نا زیبل دیگرے، دا وطن نا زیبل دیگرے۔ دا وطن نا زیبل دیگرے۔ ندارگ چی وڑیں گلیں چاروکاں، یہ جاگہ واجہ کوہانی درمیان ہے کہ خوبصورت و ڈولداریں جاگہے۔ یہ جا کلگے، یہ جا گوشاں ایکنک۔ منی لائف ء فرسٹ ٹائم ہے کہ من علاقہ آں کستے مرچی تر و تابیا اتکگاں، سنگتانی بدولتیگی، سنگتانی لک منت۔ باز زبردست و زیبائیں جاگہے۔ اے ہنکین واجہ مند نامی شخصیت میر ثناء اللہ لاشاری و عطا اللہ لاشاری کستیں جاگہیں، باز زیبداریں جاگہے۔ Keep watching. جی، السلام علیکم، گلیں چاروکاں، ما ہمشے مئے دبوج کستیں تیار ایں، گوات ایں، بگندے مئے آواز صاف نہ بوگا ایں۔ جی، نصیر گپ ایں، بلے جی، کامریڈ عبدالستار صاحب ایں۔ سنگتاں درو دبوج تیاری بوگا ایں۔ ببخشے کہ منی گوستگیں ولوگاں ما زیادہ سلام داتگا، مارا کمو جرمنی مئے چاروک ہستتاں، گڑا آہاں مارا گوشتگا کہ وتی سلاماں کمو گونڈ کن و مارا ندارگ پیش دارنی، پمشکا ما و خیر عادتانی، بلے جہد کنوں کہ سنگتانی کستیں دل مرادا پورا بکنوں۔ او نی جی، منتوار، سلامت باتے۔